وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہے۔ سݨاؤ۔ ٹھیک ہے، صحیح ہے۔ سݨا، کل آیا ہا ہک وپاری۔ جی ہاں۔ کوئی مچھی شچھی دا سودا بݨاؤں ہا۔ جیڑھا کل آیا ہے، او تاں بھیڄا ہوئے۔ ہاں۔ اے اڄ تک کہیں کنے حال تک۔ اڄ کہیں کنے آیا؟ اور رحیم یار خان چوں آوݨا آئی ہک سیٹھ۔ میں سویرے تے ٻیٹھا، حال تک تاں کہیں کنے آیا۔ کہیں کنے آیا؟ اچھا، جیڑھا او جلال پور چوں آیا ہئی؟ او تاں ریٹ بڑا گھٹ لا ڳیا ہئی۔ کتنی لایا؟ او 5 لکھ لا ڳیا ہئی۔ اچھا، سائیں ول کیا سوچی ول؟ ول تہاݙی مرضی، جیویں تساں آکھو اونویں کرݨے سے۔ ایئں فون آوݨے۔ جی ہاں۔ ہک بندے دا۔ جی ہاں۔ ول ذرا، او آ ڳئے۔ آ ڳئے۔ ایندے نال ول لین دین ملیندے سے۔ جی، توں چپ کر ٻہہ، ٹھیک ہے؟ چپ ہے۔ میں آپ ذرا نا ایندے نال۔ ہیلو۔ جی جی، السلام علیکم۔ ٹھیک ہے سائیں۔ جی جی، شکر تے الحمدللہ۔ کائنا سائیں، او وپاری تاں آندے کھڑے نا۔ جی ہاں، جی ہاں، ول اساں آکھے ساݙا ہک سیٹھ ہے ٻہوں وݙا، کراچی دا ہے، ول تہاݙے ناں آکھیا ہاسے۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے۔ اچھا، اچھا، ول اساں ٻئے نال ڳالھ نہ کروں؟ اچھا۔ ٹھیک ہے سائیں، ٹھیک ہے۔ کیڑھے ویلے آسو ول؟ اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک۔ اللہ حافظ۔ ہاں جی، کیا کہنے؟ او سائیں، بݨ ڳئے سودا؟ سودا بݨ ڳئے۔ جی ہاں، کیا سیٹھ آندا پئے۔ جی ہاں۔ اوں آکھے ول ایں کرو، چار پنج جیڑھے نا سیمپل پکڑ رکھو۔ میں ݙیکھساں ول ہوندے مطابق جیڑھے نا ول پیسے ݙیساں۔ سیٹھ ٻہوں وݙا ہے۔ وݙا ہے؟ ہاں، ٻہوں وݙا ہے۔ ول تکڑے پیسے۔ توں ایں نہ منگیں اوں کنے، ایں نہ آکھیں جو 15 لکھ، 20 لکھ، 25، 30 لکھ منگسوں۔ وݙا دھک مریسوں ول۔ وݙا دھک مریسوں۔ جی، جی۔ جی ہاں۔ ول آپے لین تے۔ ول ہݨ آپاں ایں کروں۔ کی؟ آپاں ڄلوں کوئی چاہ شاہ پیوں۔ چلو پی آندے۔ سویر دے ٻیٹھے سے یار۔ او میں تھکا ٻیٹھا۔ ہاں، تھک کے ٻیٹھے سے، چلو چاہ شاہ پیتی آؤں۔ چلو۔ چاہ پی تے آسوں تے ول آپے ذرا نا، او ہی آویسی۔ جی، جی، آویسی۔ آپاں ول ذرا نا، ول ذرا نا آپ ݙٹھا ویسی۔ چاہ پیتی آؤں۔ چلو نال ہوٹل ہے نا؟ ہاں، اتھوں ہے نال ہوٹل۔ یار، کوئی ڳالھ سݨی؟ ہاں۔ اڄ تریجھی وار ہے، بکھے ودے ہیں، کوئی دا شا نہیں لڳدا پیا۔ کوئی دا شا لؤ ہا۔ دا شا لینا ہے، ڄل تاں سہی، ڄل تاں سہی۔ اڄ کوئی چکر کروں سہی، اے تالاب گھموں پھروں۔ یا ول کوئی مچھی اڄ پکڑوں۔ اڄ لینے ہیں، کوئی نہ کوئی دا شا لینے ہیں۔ ہاں۔ ہر طرح ٻاہوں۔ ݙیکھوں سہی کہ مسئلہ مچھی کوں ݙسا ݙیوں نہ تاں اڄ۔ بندے ݙیکھے نا۔ جݙݨ دا تیکوں رلایم نا، یقین من خود ٹکلا تے، توں ٹکلا تے جیندے، میں خود کم چس نہیں پئی دی وی، کئی کم تیݙا کم ہی نہیں، اڄ لیندے پئے ہیں، اتھاں مالک ٻیٹھے ہیں، کوئی کائنی۔ اڄ ول دا تکڑا لیندے پئے ہیں۔ توں فکر نہ کر، دل نہ چھوڑ، اڄ تکڑا دا لیندے پئے ہیں۔ دل نہ چھوڑ توں اڄ۔ تیݙا منہ ہی دا آلا ہے، نامرادا۔ جیلے توں ڳالھ کریں نہیں، تیݙی گندی ڳالھ آندی ہے۔ توں ٹینشن نہ کر۔ توں ہر پاسوں کھلے کھوائیں۔ ہاں۔ اڄ توں ݙیکھ۔ چلو۔ تالا تاں ماشاءاللہ پیارے کو۔ پانی ݙیسے۔ چس بݨ ویسی خیر۔ بول۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھیا؟ ٹھیک ہے بھیا۔ اچھا بھیا، ایویں کرو، تساں پہنچ آئے وے؟ چلو، میں نوکر کوں آہداں، تہاکوں دیرے تے ونڄ ٻلھیندے۔ روٹی شوٹی کھاؤ، میں آیا وداں ایݙے جلال پور والی سائیڈ تے۔ کوئی مچھی دے تلا کے جیسے اونکوں ݙیکھݨ تے کوئی ٹھپی وغیرہ ݙیوݨ۔ جی ہاں، جی ہاں۔ پر پچھلے سال چس کائنا بݨی ساݙی۔ تے بھلا بعد وچ گھٹ آ ڳیا، اڄ ݙیہدے سے کیا حساب کتاب بݨدا ہے۔ فون تے ڳالھ تھئی ہے، بندے ملے کائنی میکوں، فون دے اتے ڳالھ تھئی ہے۔ انہاں آکھیا آ ونڄو۔ مالک خود پڑھ لے۔ جی، جی۔ مالک ہی کے نا، ایکوں کیا پتہ کوݨ ہے مالک، جی، جی، کوݨ ہے بالکل۔ مالک۔ اساں ایکوں پھسیندے پئے۔ ٹکلا کھاویں۔ سݨݨ ݙے، ڳالھیں سݨݨ ݙے، پتہ لڳے کتنے۔ چلو، تساں ایویں کرو، جیڑھے پیمنٹ چاہیے ہے نا، او میرے نکے کوں ݙے ݙیو۔ تے میں 10 لکھ والی چاہیے ودا، انہیں کوں پیمنٹ کرے نا، تھپی شپی ݙے تے ول میں نکل آنا۔ پر رات میرے کول رہوے، ول what چھڑ لیسوں۔ چلو ٹھیک ہے، ٹائم زیادہ تھیندا پئے، میں انہاں نال ڳالھ شال کراں، تھپی ݙیواں تے نکلاں۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے، اللہ حافظ۔ السلام علیکم بھیا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ وعلیکم السلام۔ خیریت ہے؟ وبرکاتہ۔ ہاں، فون تے ڳالھ تہاݙے نال تھئی بھیا؟ ہاں، ہاں، ساݙے نال تھئی ہے۔ اچھا۔ ݙکھاؤ تلا شلا ݙکھاؤ ساکوں، حساب کتاب ݙکھاؤ، کیا حساب ہے، کتنی وگھیں دے وچ تلا ہے، کتنی دے وچ مچھی نکلسی، کوئی آکھ تاکھ ساکوں لیسو تاں باقی چس۔ تساں گھندے وے؟ جی، جی، ہاں، بالکل۔ ہݨ جیڑھا آوݨا ہووے، تساں فون کیتی پیا ہووے۔ جی، جی، میں ہݨ فون تہاکوں کیتے بھیا۔ رحیم یار خان جو آوݨا ہووے۔ جی، جی، بالکل، او بالکل۔ وپاری ہووے، جی، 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 جی۔ نہ، نہ، ݙکھا ݙینے آؤ۔ ہاں، ہاں۔ وپاری اڳے ڈھیر آندے کھڑن۔ اچھا۔ ہاں۔ ایویں اساں جی، جی، جی۔ پتہ لڳ ویندے۔ اچھا بھیا، اے کتنی وگھے دا ہے؟ جی؟ اے کتنی وگھے ہے؟ اے ٻچہ ہے، ٻچہ۔ اچھا، اے ٻچہ سارا؟ ہاں، اے ٻچہ ہے۔ او ٻیا تہاکوں ݙکھیندے سے۔ اچھا، اچھا۔ ہاں۔ اچھا، بھیا، کیا مُل آ ڳئے ایندا؟ مُل پرے وݙے لڳے کھڑن۔ کوئی اکھ تک ساکوں وی لڳسی، کیا مُل لڳا کھڑے، کیا ہے؟ لالا، 25 لکھ، اچھا۔ 30 لکھ، ٹھیک ہے۔ 35 لکھ، 40 لکھ تک مُل لڳدے کھڑن۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ اساں حالی تک کائنی ݙتا۔ اے سئیں 25 وگھے اچ اے تلا ہے تے 25 اچ ایݙو ہے۔ اچھا۔ ݙیہدے پئے 50، یعنی کہ مربع ہے پورا؟ ہک مربع اچ تلا، ݙوہیں۔ صحیح۔ اے ݙیہدے پئے، اچھا، مچھی ݙیکھو۔ 25 وگھے اے؟ اے 25 وگھے وے۔ وݙا تلا۔ ٹھیک ہے۔ تے 5 5 کلو دا داݨا ہے، 5 5 کلو دا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ 8 8 کلو، 10 10 کلو دا داݨا ہے۔ تے اے کتنی مرلے؟ اے 25 وگھے۔ اے 25 مرلے نہیں۔ اچھا، ہاں۔ اے 25 وگھے۔ ہاں۔ تساں ݙساؤ اپݨے پیسے۔ بھیا، ڳالھ اے ہے کہ ایں چیز تے تساں ایگری ہے کہ 5 5، 4 4 کلو دا داݨا ملسی ساکوں؟ میں کسی ذمہ وار سے بھولا ہے کی ڳالھ ہے؟ ٹھیک۔ ہاں۔ اچھا، کیا کھویندے کھڑے؟ خوراکاں کھویندے کھڑے، اللہ دا بندہ، دیسی گھیو وچ چھڑیندے کھڑے سے، اچھا۔ مکھݨ پیڑے وچ سٹیندے سے انہاں کوں، سئیں میرے کھل سٹیندے کھڑے سے، چوکر سٹیندے کھڑے سے۔ اچھا۔ خوراک تے بڑی اللہ دا بندہ محنت کیتی کھڑے سے، کتنی لکھ روپے دی خوراک ݙتی کھڑے سے۔ اچھا بھائی جان، اے ݙساؤ۔ ہاں۔ کہ پہلے پیمنٹ ٹھپی کتنی گھنسو، تہاکوں کتنی ݙیوں؟ ماسا ٹھپی اتھاں تاں ساکوں یکے ٹوٹل پیسے چا ݙے۔ ݙیکھ بھائی جان، ایں نہیں ہوندا نا، کاروباری بندے وے، کاروباریاں آلی ڳالھ کریندی رہندی ہے۔ ٹھیک ہے۔ ہݨ مثلاً تلا ہے تہاݙا 30 لکھ روپے دا۔ ہاں۔ ہݨ 30 دا تہاکوں اساں نہیں ݙے سڳدے نا، کیونکہ اساں وی ݙہوں کماوݨے۔ اچھا۔ فی الحال تہاݙی پیمنٹ کریندے سے اساں 10 لکھ روپیہ۔ اچھا۔ 10 لکھ تہاکوں ݙیندے سے، باقی جیڑھا نال دے نال ول تہاکوں کلیئر کریندے ہاسے۔ 12، 12 کرو، 12۔ نہ بھیا، میں اوہ چا تے 10 لکھ آیا میرا بھرا۔ اچھا۔ تے حالی فی الحال تہاکوں 10 لکھ۔ توں پہلے سودا پہلے ڈن کر۔ بھائی جان، ڳالھ اے ہے کہ اساں ݙیسوں تہاکوں 30 لکھ روپیہ۔ ونڄ وے 30 لکھ دا منہ آلیا، 30 لکھ دے تلا گھنݨ آ ڳئیں توں۔ اے 35 لکھ ہے جے اساں تلا نہیں ݙتا، دھکے مار تے وپاری کڈھ چھوڑے۔ یار، مہربانی کرو کجھ، مہربانی کرو۔ او بابا، نہ بنا۔ اے نہیں بݨدا۔ اساں کوئی فیٹر پیندے سے، ساݙا روز دا ایہو دھندا کاروبار ہے۔ تیکوں کاروبار ہووے نا تیݙا، توں چپ کر تے 40 لکھ روپیہ ݙے ݙے۔ کیویں 40 لکھ ݙے ݙے؟ ہاں۔ حرام دے پیسے نا با۔ واہ، اے خوراک نہیں لڳیا کھڑا۔ لڳیا کھڑا نا خوراک بھیا۔ اساں روز تلا گھندے سے۔ چلو، پر تہاݙا اوہ ݙیوݨ دا روح کائنی۔ آخری مُل لا، آخری کیا ریٹ ݙے؟ بھائی جان، باٹا ریٹ ہے 30 لکھ روپیہ۔ اچھا۔ 10 ہݨ ݙیساں، 20 بعد ݙیساں۔ دل منے جی بسم اللہ، نہ تاں تہاکوں۔ اچھا۔ جی۔ کتنے؟ 30 لکھ۔ 30 لکھ۔ ہک شرط ہے ساݙی۔ جی، حکم۔ تہاکوں ٹھپی ݙیسے ہݨ پیا نا۔ تے اے کالی کالے چوں توں تلا خالی کرویسیں۔ بھائی جان، کوئی مسئلہ کائنی، میں گھر ونڄݨا، میں نہیں ویندا۔ میں گݙیاں سݙوا گھندا، مزدور سݙوا گھندا۔ میں رات رات کڈھوا گھندا، ایندے وچ کیا مسئلہ؟ بچہ کھڑے۔ جیڑھا نا، ایݙوں کڈھوا، سائے خالی کرنے، ایݙوں سارا مچھا۔ بھائی جان، اے ݙیکھو، نہ اوچھری مچھی ہے وے، نہ ساݙی جھانگڑے مچھی ہے وے، نہ احمد پور شرقیہ ہے وے، بہاول پور دے اڄ میݙے ترے گݙیں دے آرڈر ہن۔ ہاں، صحیح نا، اے ڳالھ کائنی، توں اے جیلے مچھی تیݙی ویسی نا، جی ہاں۔ اے دیسی گھیو تے مکھݨ کھادی کھڑی ہے، ماکھی تے پیپے وچ لوڑی کھڑا میں۔ چلو، چلو، پتہ لڳ ویسی۔ جوان، توں کھاسیں رتا لال تھی ویسیں، اے ݙیکھ، ہاں، بھولا۔ چلو۔ اے عام مچھی نہیں۔ چلو ٹھیک ہے، جلو تہاݙی پیمنٹ کراواں۔ ہاں، پیسے ݙیو۔ پیسے۔ جلو، جلو، جلو۔ کتھاں؟ اتھاں ہی ݙیو۔ اتھاں ہی۔ کدے جلو اساں؟ نہیں، باندھے سے، کوئی چاہ شاہ پلاؤ، سر درد ہے۔ ہاں، پیمنٹ کرو چا۔ نہ، نہ۔ ہاں۔ اتھاں ہی پیمنٹ کرو چا۔ اچھا۔ تے اساں ولا جیڑھا نا، اے وینے ہیں، تہاݙی کوئی روٹی بند دا واسطے نہیں کرنا۔ روٹی تاں کھاوݨی ہے میرا بھرا۔ تساں کاکا، اے مچھی توں اپݨے بندے سݙا، پہلے فون کراں کدی۔ ہاں۔ بندے فون، بندے سندے اپݨے پتہ کر۔ پتہ کر۔ ہاں اوئے کاشف، ایویں کرو میرا پتر کہ ترائے گݙیاں جیڑھا نا ایݙیں بھیڄ ݙیو جلال پور والے پاسے۔ جیڑھا پنج گݙیاں پروں احمد پور بھیڄیاں ہاوے تلاویں تے، اوکوں چھوڑ ݙیو فی الحال۔ اے بندہ ہے تھوڑا جیہاں ذری بد دماغ۔ او یار کیا کروں میرا بھرا ول ہݨ۔ او آہدن تلا خالی کرو تے اساں جیڑھا نا پاݨی ختم کرݨے، پاݨی دے وچ بو متی کھڑی ہے۔ جی ہاں، جی ہاں۔ اٹھ گݙیاں ایݙیں بھجوا ݙیو میرا۔ تے اے راتی رات جیڑھا نا اے مچھی ٻہوں کم خراب تھیا کھڑے، سارے جیڑھے جتنے وی بندے ہن مچھی گھنݨ والے سارے بدظن تھئے کھڑے۔ او نہ ہووے سارا کاروبار یکا چٹ تھی ونڄے۔ سارے گݙیاں ایݙیں بھجوا ݙے، راتی رات جیڑھا نا اے مچھی چواؤ۔ پیمنٹ کریندا پیا میں، اُݙے ڳیا کھڑا تلاویں تے۔ جی، جی، ٹھیک ہے، ڈن تھی ڳئے، 30 لکھ دے وچ ڈن ہے، 10 لکھ ہݨ ٹھپی ݙیندے پئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے، اللہ حافظ۔ ہاں، ٹھیک ہے ڳالھ۔ ہاں، بس ڳالھ ٹھیک ہے، گݙیاں ٻیݙیاں ہݨ پہنچ آ جاندی تھا، 2 توں 3 گھنٹے دے وچ۔ اچھا۔ ساݙے احمد پور شرقیہ ڳیا ودن تے کجھ ہن اوچ شریف۔ ٹھیک ہے۔ اٹھ گݙیاں آ ویسن، باقی کھڑدا ودا ولا کل یا او کوئی ڳالھ نہیں، تساں کر کے نا، تساں بیان نہ لیبر شیبر چوکھی ہے۔ ابا ٹک لیبر ہے میرا۔ لیبر روٹی کھاسی جا۔ توں چپ کر۔ او خیر رو۔ اچھا۔ توں نہ آکھو۔ ہاں، ہاں۔ او با، اے ہے وے 30 لکھ روپیہ۔ کتنے؟ 30 لکھ روپیہ ٹوٹل ہے۔ اچھا۔ اے جیندے وچوں 10 لکھ روپیہ تہاݙے کول آ ڳیا۔ باقی بچا پچھوں تہاݙا 20 لکھ۔ 20 لکھ۔ جی ہاں۔ او جیڑھا ہے ول نال دے نال تہاکوں کلیئر کر ݙیسوں۔ اے بلے ݙیو 4 لکھ کھن تاں تھیندے۔ تہاݙے سر توں قرضہ لہہ ویسی نا۔ ابا خیر مل ویسن۔ ڳݨی ڳݨی ݙے پورے ہن۔ نہ، ایݙے بھا لڳدی ہے۔ نوٹ اصلی ہے نا یکے؟ ابا پہلے دفعہ تاں میکوں تاں ایویں شک پوندا پئے توں نوٹ میں ݙیہدا پہلے دفعہ پئی۔ آہ چٻالا، ساݙے لکھیں روپے دے کاروبار ہن، توں نوٹ آئے ݙیہدا پئی بھی اصل ہے۔ اوئے اڄ کل یکے جو ہن فراڈ پوݨا لڳا ودے۔ کروڑیں روپے دا ساݙے کاروبار پورے ہن۔ نقل نوٹ چا تے ٹردا۔ وݙا پورا ہے۔ پورا، پورا ہے۔ ݙیکھ گھنی، ہاں، پورا۔ صحیح ہے۔ اچھا، ہݨ اے ݙسا۔ ہاں۔ روٹی تہاݙی چوکھے بندے دی پکواؤں؟ روٹی تقریباً اٹھ گݙیاں آئیاں پئین، تقریباً ہک کنڈکٹر تے ہک ڈرائیور۔ اچھا۔ 16 بندے ہوئن، 17واں میں، 17 بندے دی روٹی۔ 17 بندے دی۔ اچھا، ایویں کر، موٹر سائیکل ݙے چا ساکوں۔ ٹھیک ہے۔ اساں تیݙے کیتے روٹی گھدی آؤں، توں اتھاں کھڑ بندے سݙوا۔ ٹھیک ہے۔ روٹی گھن ایویں آ جا۔ ٹھیک ہے، موٹر سائیکل میرا او کھڑے وے سامݨے۔ چابی۔ اچھا۔ تے چابی ہے؟ اے چابی ہے وے۔ ہاں۔ اے گھنو، چابی ہے وے تے کئی ہے ٻہݨ شاہݨ دی جا ہے تہاݙی؟ ابا، اے ہماچا پے تھیا، اتھاں ٻہہ سڳدے ہو، اتھاں کھٹ تے ٻہہ سڳدے ہو۔ اوہے۔ اتھاں اپݨا ٹرو پھرو، ݙیکھو داݨے تسلیم کرو۔ چلو ٹھیک ہے، روٹی پکوا ݙیو سا، روٹی کیا اچھی پکوائے۔ ونڄو۔ تلا گھنݨ آیا تھا۔ تلا گھنݨ آیا۔ چنڳی روٹی بݨی ہے۔ چنڳی بݨی ہے، چنڳی روٹی۔ موٹر سائیکل آ۔ یار، مغرب تھی ڳئے، اڄاں نہ کوئی روٹی ہے، نہ گݙیاں والے ہن، گݙیاں والے فون کراں، نہ مالک ہن۔ چاہ بڑی ٹائٹ ہے یار۔ ہاں، میاں کتھاں پڄ آئے وے؟ ٹائٹ چاہ آئی، چاہ۔ کون ہے وے؟ کون ہے وے؟ جلدی آؤ یار، گݙیاں گھن تے کیا مذاق ہے؟ مغرب تھی ڳئے، خدا دا بندہ، رات دی مچھی کیویں کھڑے دوساں؟ ہک مالک اوترے لڳن ساکوں ٹکلے گنجے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چلو جلدی پہنچو، جلدی پہنچو۔ کون ہے سائیں؟ تو سارے تلا کیا کرݨا بیٹھے ہیں؟ کون ہے سائیں؟ تساں کون ہے بھائی؟ تلا دے مالک۔ تلا دے مالک ہے سائیں۔ تساں کون ہے؟ تساں کون ہے؟ تلا اساں کیتے بھائی جان؟ مالک تساں کتھوں آ ڳئے؟ اساں مالک ہے سائیں۔ اساں مالک ہے سائیں، تساں کون ہے؟ کیا کرݨا؟ تساں کیندے نال ڳالھ کیتی ہے؟ فون ہی اساں تہاکوں کیتا ہی۔ تہاکوں فون کیتا سے نا اساں؟ ڳالھ تہاݙے نال تھئی ہئی نا۔ تساں فون کیتا ہئی؟ جی ہاں۔ اساں کیتا سے فون۔ اپݨا نمبر ݙساواں۔ تساں نمبر چھوڑو، تساں ڳالھ ساری تھی ڳئی ہئی۔ تساں رحیم یار خان چوں آئے وے نا؟ جی ہاں۔ ہاں تے ول، میکوں کیوں پتہ لڳے رحیم یار خان چوں آئے ٻیٹھے وے؟ اساں ہݨ چاہ پیوݨ ڳئے سے۔ اساں چاہ پیوݨ ڳئے سے، فون آیا اساں کہ چلو اساں چاہ پیتی آؤں۔ سیٹھ آ ویسی ول جیڑھی ڳالھ بات کر گھنسوں۔ یار، او ݙو ٹکلے گنجے ودن، او کون ہن؟ ٹکلے؟ جی ہاں۔ انہیں کوں ݙتے وے؟ کیا کوئی ڳالھ تھئی ہے کیا؟ بھائی جان، او سارے تلا میکوں پھروائے نے، تلا سارا کجھ پھروا تے پیسے مکن، او 10 لکھ روپیہ میرے کول گھن ڳئے۔ او ٹکلے کوں ݙتے وے نا؟ جی ہاں، جی ہاں۔ او ایویں سمجھو ڳئے۔ یار، کیویں ڳئے یار؟ جی ہاں، او وݙے فراڈی ہن، او دنیا دے وݙے نمبر 1 فراڈی ہن او۔ سارے علاقے دے وچ او بڑے مشہور ہن۔ چاچا، اتے آ ہک منٹ۔ او تاں ہر کہیں کوں لٹی کھڑن۔ پچھ گھنو، ہناں کنوں پچھ گھنو۔ جیڑھے گنجے ودن۔ وعلیکم السلام۔ جیڑھے گنجے ودن۔ گنجے ودن، ہناں کنوں پچھو تاں، ہناں کنوں پچھو مالک کون ہے؟ مالک تلاء دے، ایہ؟ ہاں، مالک ایہو ہے۔ مالک ایہو ہے۔ بس۔ چاچا، او تاں 10 لکھ روپیہ میݙے کول گھن ڳئے، گنجے۔ ٹھڳی بندے او جیڑھے ٹھڳ ڳئے تہاکوں۔ اوئے ہوئے، فراڈی بندے نے۔ اوئے یار، میں تاں لٹیج ڳیوم، میں تاں برباد تھی ڳیوم، ذلیل تھی ڳیوم۔ یار، کتھاں لبھسن یار؟ ہݨ صاحب کیا پتہ کتھاں لبھسن؟ تلاء تاں میݙا ہے یار۔ ہک بڈھا شیطان نام نال ٻیا ٹکلا۔ گنجے ہوسن، ݙوہیں گنجے ہوسن۔ میݙا موٹر سائیکل وی چھک ڳئن۔ اچھا۔ موٹر سائیکل ہی ڳیا؟ موٹر سائیکل ہی میݙا چھک ڳئن یار۔ پیسے چک ݙتے وے؟ 10 لکھ روپیہ یار۔ بس تہاݙا ہݨ ڳیا، او ایویں سمجھو، او برف تے لکھ سٹو۔ یار، ہݨ کتھاں ڳولاں میں انہیں کوں یار؟ بابا، او ولدے نہیں۔ میݙی زندگی دی موٹر سائیکل تہاݙا چھک ڳئن؟ موٹر سائیکل ہی میݙا چھک ڳئن۔ کیا کرݨ ڳئن؟ روٹی میݙی چاوݨ ڳئن۔ نہ روٹی آندی ہے، نہ موٹر سائیکل آندے تے نہ 10 لکھ روپے آندے وے۔ بس لٹیج ڳئے وے تساں۔ اوئے یار، میں تاں برباد تھی ڳیوم، اوئے دھاڑ، اوئے کیا تھیسی یار؟ تساں کہیں کنے پچھو تاں ہا، کہیں کوں سݙو ہا، کہیں نال ڳالھ بات کرو ہا۔ کہ چار پنج بندے کوں سݙو ہا، گواہ پچھو ہا بھئی کون مالک ہے، کیا ہے؟ میکوں میرا بھرا کیا پتہ، انہیں کوں کہیں آکھے بھئی جیڑھا تساں رحیم یار خان اچ پتہ نہیں آئے وے۔ او تساں فون کیتا کہیں کوں تاں؟ کیا پتہ سݨدے ودے ہوون۔ فون اوں ویلے تہاݙے نال تھئے۔ اتے نال ودے ہوون، سݨدے ودے ہوون، ڳالھیں یکیاں سݨیاں۔ وعلیکم السلام، او امجد میرا بھرا، گݙیاں ساریاں یار واپس گھن ونڄو یار، میں لٹیج ڳیاں یار۔ او ݙو ٹکلے گندے ودے ہن، ہک سموسے دے نک آلا، ٻیا نامراد دے بھمبھیری دے کنے آلا۔ او جیویں چھڄ ٹنگے کھڑے ہن، پتہ نہیں کراڑ کتھوں دے نامراد ذلیل۔ میں انہاں دی چھان بین کریندا ہاں، پر نظر دی مشکلات ہن، او ٻہوں وݙے فراڈی ہن۔ چلو کہیں دیرے شیرے تے ویسوں، کوئی حساب کتاب کریسوں یار، آؤ میکوں چا ونڄو، میرا موٹر سائیکل ہی رلے چھک ڳئے نو۔ چلو ٹھیک ہے یار، میں تاں خود میری ڳالھ سݨو، تساں کہیں، او، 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 او۔ جلوں والا آپاں دے سرے نہ چڑھ ونڄے۔ جلوں۔ آپاں دے سرے نہ چڑھ ونڄے۔ ساݙے سرے نہ چڑھ ونڄے۔ کیا ہے؟ کیا ہے؟ خیر ہے؟ یار، اڄاں میرا کیا بچا پئے یار؟ او خیر ہے، خیر ہے۔ خیر کیویں یار؟ او کشا ایسے کرایہ شرایہ ہے؟ کشا کائنی میرا بھرا، 10 لکھ انہاں کوں ݙتے، موٹر سائیکل۔ چلو، اساں کرایہ تہاکوں ݙیندے سے، کرایہ شرایہ تہاکوں ݙیندے سے، تساں گھر ونڄو، خیر ہے۔ او نوکر آندا پئے، گݙی گھدی آندے یار۔ اچھا۔ تہاݙا قصور تاں کائنی میرا بھرا۔ روٹی شوٹی کھاوݨی ہے؟ بس روٹی، روٹی ہے، روٹی کھوا ݙیندے سے۔ چلو، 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 روٹی کھوا ݙیندے۔ چلو ٹھیک ہے، نال بس اسٹیشن تک چڑھا ݙے چھوڑو۔ کہنا بندہ آندا پئے یار، میکوں چاوݨ۔ یار، میرے نال ہیلپ کرو، ہیں بندے کوں ڳلواؤ کہیں طرح۔ ڳلیسوں، ڳلیسوں، رلے ڳلیسوں۔ چلو، میرے بندے آ ڳئے، میں ویندا پیا یار۔ چلو، چلو، ٹھیک ہے، چلو۔ چلو۔